enregistré. نكملوا على l'exercice ديالنا. هذا البروبليم الاول عطيتكم condensateur cylindrique. هذا le condensateur عطيتكم جوج ديال les cylindres de rayon R1 et R2. Entre les deux armatures ديال هذا le condensateur كاين le milieu d'électrique. ها هو milieu d'électrique. Déjà كنا درنا جاوبنا على la question الاول le modèle électrique équivalent. عطينا calculer les charges de polarisation en volume et en surface. دونك راه بساطين راني عطيتكم هذا الغابيل هذه على الديفيرجونس وحسبنا وقلنا بلي لو موديل الكتريك ايكيفالون اشنا هو هما هاد لي شارج دو بولاريزاسيون اون فوليوم اي اون سيرفاس انترن et surface externe dans le vide. La deuxième question, calculer le champ déplacement, le vecteur déplacement électrique, ou le vecteur excitation quelque chose, et le champ électrique en tout point de l'espace créé par ces charges de polarisation par deux méthodes. Et déduire le potentiel électrique, sachant que le potentiel en R2 est nul. Donc, on joue deuxièmement. Pour calculer D au point M et E au point M. La première méthode, quelle est la première méthode, Shabab? Théorème de Gauss. Oui, أصلاً كاين le théorème de Gauss. كندوي على le théorème de Gauss في les deux cas. جوج ديال الحالات كندوي على le théorème de Gauss. Mais شنو كنا شفنا le théorème de Gauss pour le champ électrique et le théorème de Gauss pour le vecteur déplacement. Rappel في le cours اللي تفرج في la séance اللي عاودها. Donc la première méthode هي نحسبوا الدي هو الاول نحسبوا الدي ونستنتجوا اشنو اخر ونستنتجوا le champ. Donc première méthode دائما لا ميثود الاولى عندنا دونك بيان سور نحسبوا لو شون ديبلاسمون حيت ما عنديش لي شارج ليبر. اشنو قلت لكم لو دي الكتريك باش كندير دي هكا د لابريفياسيون دي لو دي الكتريك اي انيسيالمون كيفاش انيسيالمون ديشارجي ما في حتى دي شارج ليبر بمعنى كيو ليبر ايغال كوا كيو ليبر لي شارج ريال ايغال كوا ايغال زيرو ما كاينينش. مزيان عندي هنا سيستم سيلندريك ولا سفيريك؟ سيلندريك. دونك بالنسبه للسيلندر اشنو هما لي كوردوني سيلندريك؟ كاين لي كوردوني ار اي تيتا اي زد. Donc normalement le vecteur D, le vecteur déplacement électrique au point M, normalement, elle dépend de quoi? Elle dépend de R et θ et Z. يلا l'invariance, شنو كيقول لك l'invariance؟ شو واحد يقول لي دائما كتكون عندي l'invariance par translation, l'invariance par rotation. فوالا السيلندر عندي نخدم غير على وحده. باش كنقول سيلندر راه كتكون لو لونغور ديالها اللي انفينيمون لون. ركز معايا مزيان. دونك ترانزلاسيون سوفون زد. مسيو نعم. هادو ماشي لي كوردوني ديال السفيريك؟ نو ار اي تيتا اي زد تسميهم غو اي في اي زد بحال السفيريك راه فيهم السفيريك راه فيهم في كاين لونغل في اللي دوبل روتاسيون. هنا عندي ار هنا فاش كنقول كوردوني سيلندريك فوالا نذكركم بها حيت العام اللي فات كان عندكم بروبليم في الالكتريسيتي. دونك فوالا ها لاكس زد فوالا لاكس اكس فوالا لاكس دي زيغريك. Un point M il est repéré par les coordonnées cylindriques. شنو هما les coordonnées cylindriques؟ هذا ديستونس كلها من لهنا لهنا هي R. تبقين هذه هي R. كندير البروجيكسيون في لو بلان. هاد لونغل هادي بينها وبين لاكس او اكس هي لونغل تيتا ولا في اللي كيسمى في. دونك لو بوين M il est repéré par les coordonnées R et θ et Z. و Z ديالها هو هذا ديستونس كلها هي Z. هذه كلها هي Z. ديزاكتيفيو الميكرو كيفاش تطلع. فاش كنقول لك سيلندر انفينيمون لون سيلندر انفينيمون لون اون électrostatique que le champ ne dépend pas de Z. يعني toute translation suivant Z il y a des translations نفيكسي R و θ وندير translation suivant Z. يعني اللي فيه هنايا هو اللي فيه هنايا بحال مثلا اعتبر هنا كاين عندك العافيه هنايا سي بون. واش اللي فيه هنايا ماشي هو اللي فيه هنايا؟ لا بقيت كنترانزلاتي suivant Z c'est le même. يعني كنقول le champ ne dépend pas de Z le champ électrique ولا le vecteur déplacement. إلا درت rotation suivant θ إلا درت عليه suivant θ
ها لونغ الا درت سوفون تيتا غيرت دونك هذه هي دي دو تيتا الا درت هنايا تصور كان عندي بلاصه هنا للشارج الكتريك كما كنقول كان عندك فو العافيه واش لي في اللي غيوصلك هنايا هو اللي غيوصلك هنايا جاوبوني donc on que le champ ne dépend pas de θ toute rotation d'angle θ laisse la distribution des charges invariante c'est-à-dire le champ ne dépend ni de θ ni de z mais seulement de la variable r يعني هنا شنو درت هنا راني درت l'invariance par rotation et par شنو translation شباب واش مفهوم l'invariance par rotation par translation les plans de symétrie pour la distribution des charges شنو هما les plans de symétrie كاين عندي هذا le plan هذا toujours le champ électrique ou le champ vecteur déplacement appartient au plan de symétrie alors vecteur radial كتكون suivant ne dépend que de r et est porté par r donc voilà à l'accès c'est bon le point donc هذا le plan qui coupe le cylindre en deux parties plan de symétrie pour la distribution des charges هذا le plan il est formé par quoi هذا le plan de symétrie il est formé par le vecteur r radial et par le vecteur Eθ. Et elle passe par le point M. Donc, le champ déplacement, le vecteur déplacement, appartient au premier plan de symétrie. PS1, elle passe par M, elle est formée par ER et Eθ. D'ailleurs, les propriétés, le champ électrique ou le vecteur déplacement ou la excitation appartient au plan de symétrie. Attendez, un plan de symétrie آخر. ER-EZ. ER-EZ, c'est très bien. يعني le plan tout plan contenant l'axe OZ هذا le plan كيقسم السيلندر على جوج هنا طوليا donc هذا le plan هذا اللي كندير هنايا هذا c'est un plan de symétrie elle est formée par quoi elle est formée par le vecteur ER le vecteur radial toujours elle suit le rayon et le vecteur EZ elle passe par le point M donc D appartient plan de symétrie الثاني هذا راه l'étude ديال السيمتري M ER et le vecteur K اللي هي EZ هذا كينتمي لهذا وكينتمي لهذا donc le vecteur déplacement D elle appartient quoi كينتمي للاول كينتمي للثاني يعني كينتمي للتقاطع ديالهم l'intersection des deux plans donc دائما واش مفهومين لي بلون سيميتري الشباب اشنو هو الانترسيكسيون ديال لي دو بلون فاش كيتقاطعوا في لا ديريكسيون فاش كيشتركوا في ام او ار كيشتركوا في ام او ار هذا هو التقاطع ديال لي دو بلون خذ حتى غرافيكمون بارلون راه لا ديريكسيون غاديه هو التقاطع ديالهم دونك لو شون il est porté par le vecteur ER donc finalement le champ au point M c'est une fonction qui ne dépend que de R elle est portée par le vecteur ER هاد دائما كتعاود دائما لو شون il est radial في الديستريبي في السفار ولا في السيلندر في السفار وفي السيلندر حيت عطيتكم ديستريبيسيون دو اوت سيميتري متفقين الشباب متفقين الشباب هذه التيوريم دو غوس بور لو فيكتور ديبلاسمون اش كتعرفوا على التيوريم دو غوس بور لو فيكتور دي تيوريم يلا تيوريم دو غوس بور لو فيكتور دي كيقول لك لو فلو ديال دي au point M scalaire ds égale à quoi égale à la somme des charges intérieures اش من charges intérieures seulement les charges libres ماشي les charges de polarisation دونك اشنو عندي انا قلت لكم فاش كتكون عندي سفير اشنو كناخذ في لا سيرفاس دو غوس فاش تكون عندي سفير ناخذ سفير فاش تكون عندي سيلندر ناخذ سيلندر دونك خذ معايا مثلا باغي ناخذ لو فلو ديال هذا دونك لا سيرفاس دو غوس اشنو هي لا سيرفاس دو غوس اس جي كنسميها لا سيرفاس دو غوس اس جي غناخذ سيلندر اوكي دو رايون اللي هي ار اوكي دو اوتور اش كيلكونك متفقين اي داكس او دو زد اوكي هذا لو شوا ديال لا سيرفاس دو غوس سيرفاس ايماجينير ما عندهاش علاقه بهاد الديستريبيسيون دو شارج هذه سيرفاس ايماجينير فوالا ها لا سيرفاس اللي اختاريت انا سيرفاس دو غوس مازال هو صور الثمن ديال شبه الثمن ديال ديزاكتيفي الميكرو خاصو الواحد اللي خاصو في الواحد خاصو سي بون دونك هاهي لا سيرفاس دو غوس شحال فيها من سيرفاس فيها لا باز سوبيريور عندها دي اس دو هي هادي عندها لا باز انفيريور دائما السيلندر كنقسم على ثلاثه ديال لي سيرفاس وعندها لا سيرفاس لاتيرال
il y a ds latéral. Donc, par définition, le flux de champ le champ D, le vecteur déplacement D scalaire ds, à travers la surface de Gauss, je vais نقسمو على ثلاثة ديال les surfaces. La surface ديال la base الأولى de D scalaire ds1 plus le flux à travers la base supérieure اللي هي D scalaire ds2 à la base supérieure plus le flux à travers la surface latérale de D scalaire ds latéral, ds latéral. كيفاش عامل لو شون الدراري؟ لو شون في هذا لو بوين، لو شون الى غادي توجور يسوي لو غايون. هذا هو لو شون دي. لو شون اوسي هنايا il est porté par le vecteur ER. اوسي هنايا دي il est porté par ER. دونك شنو غادي تقول لي هذا لو فلو هذا؟ ايكال كوا لو فلو؟ هادو متعامدين دي بيربونديكولار ا دي اس 1. كيفاش غيكون لو برودوي سكالار؟ وي كالا زيرو. نول مسيو. هذا نول وهذا حتى هو الي نول حيت هنا متعامدين. دي اس لاتيرال شنو قلنا على الدي؟ دي il ne dépend que de R, elle est portée par ER. شنو هي الدي اس لاتيرال؟ لا سيرفاس لاتيرال سويفون ER لحقاش هي عموديه على لا سيرفاس. دونك سور لا سيرفاس لاتيرال لو غايون ريست لو غايون اي كونستون. الا كنت كندور على لا سيرفاس لاتيرال لو غايون بتي ار، هذا بتي ار اللي كناخذ في لا سيرفاس دو غوس راه ماشي هو ار 1 و ار 2. ما بقاش تخلط بين هادو اللي درت لك هنايا ولا سيرفاس دو غوس. دونك حيت ديجا كنتو من العام فايت ما كاين اللي ما قراش الالكتروستاتيك مزيان. دونك سور لا سيرفاس لاتيرال لو غايون بتي ار اللي كونستون. دونك دي كيفاش عامل؟ كان انتغرال لا سيرفاس لاتيرال sur la surface latérale le rayon il est constant. Donc D il ne dépend que de R ما كيتعلق الا ب R. دونك حتى هو غيخرج على الانتغرال. دونك يبقى لي غير الانتغرال ER سكالير ER هي واحد دي اس لاتيرال. شنو هي لا سيرفاس الانتغرال دو دي اس لاتيرال؟ هي اس لاتيرال. شنو هي لا سيرفاس لاتيرال ديال سيلندر؟ هي دو بي فوا لو غايون ديالها اللي سميتو هنايا هو بتي ار ديال لا سيرفاس دو غوس فوا لا اوتور ديالها اللي اختاريتو كيلكونك اش. دونك هذا ايغال ا 2 بي ار اش فوا لو فيكتور دي دو ار. هذا كيتسمى في كيديروا بحال هكا لو فلو دو دي. شوف فين ما تشوف شي فيكتور غاديال بالسيلندر، شوف في السيلندر فيكتور تكون غاديال لو فلو ديالها ترافير لا سيرفاس لا سيلندر هي 2 بي ار اش دي ار. كان عندك لو شون غتعوض دي ب. واش متفقين في هاد لابارتي ديال لو فلو؟ متفقين في لابارتي ديال لو كالكول دو فلو؟ الا كانت عندي السفاغ اش كنت لقيت في السفاغ شي واحد يذكرني اللي راجع لا سيونس اللي فاتت في السفاغ لو فلو اترافير السفاغ 4 بي ار او كاري فوا لو شون. مفهوم لحد الان هنايا؟ ما كاين حتى شي كيسيون؟ ما كاين حتى شي كيسيون الدراري؟ لو كالكول ديال لو فلو انا راني كنطبق التيغم دو غوس بور لو شون دي. واش متفقين؟ متفقين الشباب؟ وي مسيو. مسيو. لي زوتر ماكم ناعسين؟ Oui, oui, oui. Oui, monsieur. اوكي دونك اشنو قلت انا؟ لو فلو تيوريم دو غوس بور لو شون دي. اشنو عندي بور لو شون دي؟ شنو عندي توجور؟ تيوريم دو غوس بور دي. اشنو قلت لك؟ بلي لو فلو دو دي ايغال 2 بي ار اش فوا دي دو ار اللي لقيت انا égal à la somme de Q à l'intérieur de la surface de Gauss, les charges libres, les charges réelles, ماشي هما les charges de polarisation. Égal à quoi la somme des les charges libres? مسيو ما عندناش لي شارج ليبر هنايا. Donc là, égal à quoi? زيرو. Égal à 0. C'est-à-dire D de R égale à 0. Donc quelle que soit la position du point M, D de M en vecteur il est nul. انا لقيت لو الشون il est nul. دونك انا لقيت لو الشون. واش عندي الحق نستنتج الاخر؟ نستنتج لو شون الكتريك؟ وي كاينه واحد لا غولاسيون اللي كتجمعهم اللي شنو كتقول؟ يلاه شي واحد يذكرني بها. D هي epsilon 0 fois E plus P اللي هي البولاريزاسيون فيكتور Très بولاريزاسيون. bien, toujours D le vecteur excitation, la déplacement égale à epsilon 0 fois E. هذه formule générale quel que soit le milieu diélectrique. ولكن شكون اللي ذكرني بالميليو ديليكتريك لينيير هوموجين ايزوتروب دي اون فونكسيون ديال او. هنا راه ما قلتلكش لينيير هوموجين ايزوتروب حدي راسك. كون قلتها لك راه غدير لي دي ايكال ايبسيلون فوا او. ايبسيلون ديال الميليو هما هذه ايبسيلون زيرو. متفقين؟ يلاه دابا بور كالكولي لو شون الكتريك هنا قلت لك كيلكو سوا لو بوزيسيون ديال البوان ام
toujours D il est nul. علاش il n'y a pas de charge libre. ديرها في بالك في السيلندر ولا في السفير ما كاينش شارج ليبر ما كاينش دي شارج ليبر اوتوماتيكمون تقول لي باللي يا سيدي باللي لو فيكتور ديبلاسمون الي نول ولكن الا عطيتك دي شارج دو كوندكسيون نعطيهم لك نقول لك اودي راه هنا عندي شارجي كذا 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 غتحدي راسك دونك انا حسب لو فيكتور دي ممكن نستنتج له الشون حيت عندي لو فيكتور بولاريزاسيون دونك انا نجي نحط لكم الاخر نحط لكم هذا فوالا دونك بور يلاه اجي ليا لهنا دونك بور R inférieur à R1 égale à quoi la polarisation pour R inférieur à R1 pour R inférieur à R1 أنا هنايا لداخل واش كاين الميليو ديليكتريك Non, monsieur. nul donc في هذا لو بوين هادي في هذا لو بوين اللي هي R inférieur à R1 il n'y a pas de polarisation polarisation كاينه غير بين R1 و R2 في الميليو ديليكتريك دونك هنا إلي نول واش متفقين علاش قلنا إلي نول حيت هنايا كاين لو فيد R inférieur à R1 في وسط السيلندر الاولى دو غايون R1 كاين لو فيد دونك هنايا لو شون كيفاش عامل لو شون دونك P إلي نول D إلي نول P إلي نول E égale à quoi Égal à 0. égale à 0 donc غتقول لي باللي E pour R inférieur à R1 égale à 0 super نجيو لو cas intermédiaire pour entre R1 et R2 égale à quoi le vecteur polarisation égale à quoi اللي هي قلنا هي P suivant Égal à ER P. égale à P suivant ER donc من هنا E égale à quoi E E égal à moins P. Sur epsilon 0. c'est très bien égale à moins le vecteur polarisation sur epsilon 0 تقدر دير لها هي moins P sur epsilon 0 suivant ER super مفهوم مفهوم الشباب مزيان R supérieur à R2 أنا entre R1 و R2 راه هنا فين كاين الديليكتريك pour R supérieur à R2 أنا على برا la polarisation égale à quoi Égal à 0. حدايا راسك توجور polarisation كاينه في لا ريجيون اللي كاين فيها الميليو ديليكتريك P égale à 0 donc le champ égale à quoi 0. c'est très bien donc اسهل ميثود هي باش انني نلقى لو فيكتور ديبلاسمون الكتريك à partir du vecteur déplacement électrique ياك نلقى لو شون بهذه الفورمول هذه فورمول جينيرال ولكن ركز الا كان قال لك ميليو لينيير هوموجين ايزوتروب ميليو لينيير هوموجين ايزوتروب ها هما لي فورمول الا كان ميليو لينيير هوموجين ايزوتروب دي ايغال ابسيلون 0 في او بلس بي فورمول جينيرال هذه ابسيلون اللي درت هنايا في او دوك هنا كنقول باللي دي و او كولينيير متوازيين بمعنى هاد ابسيلون هي لا بيرميتيفيتي ركز بيرميتيفيتي ديال لو ميليو ديليكتريك لا بولاريزاسيون ايغال ا كوا هي ابسيلون موان ابسيلون 0 فوا او كي تيغال اك سي او هي لا سوسيبتيبيليتي الكتريك فوا ابسيلون 0 فوا او حدي راسك هذه هي الكونكلوزيون وديمونطرينا عليها المره اللي فاتت درنا ديمونستراسيون هاد لي فورمول يكونوا محفوظين دونك هذا بالنسبه للكوندونساتور سيلندري اشنا هي الدوزيام ميثود دوزيام ميثود دو كالكول دوك دزت من دي لاو اش ممكن نعمل ممكن نحسب او بوحديتو حيت عندي شنو حيت عندي لو موديل الكتريك ايكيفالون ها هو لو موديل الكتريك ايكيفالون هذا هو لو موديل الكتريك ايكيفالون متفقين هذا هو الموديل الكتريك ايكيفالون يعني نحسب لو شون كريي باغ دي شارج دو بولاريزاسيون لو شون الكتريك ماشي لو فيكتور ديبلاسمون اوكي قلت هنايا ها هو لو موديل الكتريك ايكيفالون نحسب لو شون كريي باغ دي شارج دو بولاريزاسيون هذا لو شون الكتريك ماشي لو فيكتور اكسيتاسيون دي دونك لابليكاسيون ديال التيوريم اللي هي الدوزيام ميثود اللي هي théorème de Gauss pour le champ électrostatique théorème
de Gauss pour le champ électrostatique. Donc déjà, je le modèle électrique équivalent, هما les charges. Donc déjà, invariance plus symétrie, symétrie cylindrique. شو غادي يقول لي symétrie cylindrique plus invariance شنو يعطينا؟ بلي le champ كيفاش عامل؟ Radial. suivante ER. Le champ il ne dépend que de R, elle est portée par ER. Le choix de la surface de Gauss نفسها la surface de Gauss كما حسبنا الأخرى cylindre حتى هي cylindre de hauteur H de rayon R d'axe OZ. أشنو قلت على le flux d'un champ radial égale à quoi? Égale à 2pi fois R fois H fois E de R. في عوض D درت E. Égale à quoi هذا? Égale le flux d'après Théorème et la somme de Q à l'intérieur. Libre plus polarisation. Divisé par epsilon 0. Donc, فرق بين هاد théorème de Gauss pour le champ électrique et pour le vecteur déplacement. يلا نجي لهنايا pour donc نجي نحط le modèle électrique équivalent. شنو هو le modèle électrique équivalent؟ ها هو هذا. هادو هما les charges de polarisation اللي عندي. C'est bon. Donc cylindre فيها en volume ou en surface. Donc ها le volume. OK. En volume. هاد غو هادي. Il est compris entre quoi et quoi هاد غو هادي. Il est défini entre quoi et quoi? Les charges volumiques. فين كاين les charges volumiques؟ ما بين R1 و R2. بين R1 و R2 حدي راسك. دونك ها انا شنو عطيتكم هنايا؟ دونك لو موديل ايكيفالون باش كنقول موديل ايكيفالون راه لي شارج فوليميك سون كومبري اونتر كوا اي كوا راه اونتر R1 et R2 دونك هانا دونك بحال نقول لك هادي البورت سيغما بي 1 هادي هي اللي فيها لي شارج في لا سيرفاس هنايا هما سيغما بي اي سي بون pardon. Pas de la surface externe, à des rayon R1. Donc, le calcul de le champ, le rayon R1. OK. Le rayon R2. Les charges, les charges volumiques entre R1 et R2. D'électrique. Tu m'as fait définir où, Aslan? Tu m'as fait définir la polarisation. On a fait définir la polarisation. On a fait la charge volumique ρ. مزيان. D'abord pour R inférieur à R1. Pour R inférieur à R1. La surface de Gauss. Donc بحال غنجي ندير واحد الرؤيه من الفوق من لهنايا غتبان لك ها انت شوف معايا مزيان هنا في هاد لا سيرفاس هادي فين كاينه سيغما بي اي دو غايون R1. في هاد لا سيرفاس هادي لاترال ماشي صفر هادي راه سيلندر دونك هادي فين كاينه R2 سي بون هنا فين كاينه سيغما بي 2 سيغما بي E اكستيريور اوكي دونك هنا فين كاينه سيغما بي اي هنا فين كاينه سيغما بي E لي شارج دو بولاريزاسيون فين كاينين اون فوليوم هنا فين كاينين لي شارج دو بولاريزاسيون اون فوليوم دونك هنا فين كاينه غو بولاريزاسيون متفقين دونك من لهنايا غنبقى نحط في لا سيرفاس دو غوس نشوف اش من ريجيون دابا بوغ ار انفيريور ا ار1 بوغ ار انفيريور ا ار1 شنو عندي لا سون دي شارج على l'intérieur de la surface de Gauss Égal à 0. سي تري بيان ايغال ا زيرو لي زوطخ واش وضحت لكم كنجي كنحط لا Oui, سيرفاس دو Gauss كنجي كنحط لا سيرفاس دو Gauss بحال ما هكا دونك كنجي مثلا نحط لا سيرفاس دو Gauss ديالي ها لا سيرفاس دو Gauss هنايا اس جي هاد لا سيرفاس اللي حطيت هنايا هي لا سيرفاس دو Gauss ها لو غايون بتي ار دونك انا غتقول لي بلي لا سوم دو كيو à l'intérieur pour R inférieur à R1 égale à 0. Donc, le flux égale à quoi? Donc, 2pi
fois R fois H fois E de R inférieur à R1 égale la somme de Q à l'intérieur divisé par epsilon 0 égale à 0. Donc le champ il est nul pour R inférieur à R1. هنا égale à 0 le champ. مزيان شنو هي لو كان الاخرى intermédiaire. entre R1 و R2. C'est très bien. R compris entre R1. R1 et R2. Donc parmi les exercices types هذا اللي كيتحطوا راك شفتوا دوزتوا l'électrostatique العام اللي فات كيحطوا لكم سيلندر كيحطوا لكم سفير كيحطوا لكم. دونك اشنا هي لا سيرفاس دو غوس هنا في هذه المره. لا سيرفاس دو غوس هي هذه راه هي اس جي. اش كتونتوري لك هاد لا سيرفاس دو غوس لا سوم دو كيو الانتيريور في هاد لوكا فيها لا شارج سيرفاسيك انتيريور الاولى كلها فيها كيو بولاريزاسيون سيرفاسيك انترن كلها كامله كتونتوري هادي. شتي هنا فين كاين سيغما بي اي فين كاين سيغما بي اي هاد الزرقاء هادي كنرسم هنايا هي لا سيرفاس دو غوس يعني اونغلوب لا ديستريبيسيون سيرفاسيك دو رايون R1 et une partie de distribution volumique plus que polarisation volumique. اشنو كتعرفوا نتوما على كيو سيرفاسيك نجي نحسبوا كل وحده بوحديتها. كيو polarisation سيرفاسيك interne égale à quoi هي الدوبل انتغرال دو سيغما بي اي فوا دي اس. سيغما بي اي égale à quoi اللي هي الانتغرال دو موان بي فوا دي اس. سيغما بي اي قلنا هي موان بي. سيغما بي اي هي موان بي. متفقين؟ بي كونستانت تخرج على برا موان بي. اشنو هي لا سيرفاس ديال السيلندر دو غايون ار 1 هي دو بي فوا ار 1 فوا اش. دو بي فوا ار 1 فوا اش لا اوتور ديال لا سيرفاس دو غوس. مزيان كيو بي فولوميك لا بارتي فولوميك كيو بي فولوميك ماشي توتال راه غير بارتي منها ماش كاينه غير اونتر ار 1 اي بتي ار. هاد لو غايون هذا هو بتي ار هذا اللي تكون هو بتي ار حيت لو بوين ام اللي سيتوي ايسي. Donc, Q polarisation égale triple intégrale de ρ fois dv égale à quoi ρ On a moins P sur R. هذه هي ρ polarisation. مرة ρ polarisation. هي moins P sur R. Entre R1 et R2. أشنو هو dv en coordonnées cylindriques هو R حفظوه dv en coordonnées cylindriques R dr d2 θ fois d2z. هو R d2R d2 θ fois d2z. بي غتخرج على برا كونستونت. شنو هو ار غتمشي مع ار غيبقى لي لانتيغرال دو دي ار لانتيغرال دو دي دو تيتا لانتيغرال دو دي دو زد. مناش كيفاري ار من ار 1 حتى لشنو حتى لشنو شباب حتى بتيت ار حتى ال R moins R1. مناش كيفاري ار شباب من ار أحسن كده. احسن ار دو. اوكي من ار 1 حتى ار 2 نو Non, من R1 حتى البتيت R. سي تري بيان من ار 1 حتى البتي ار. علاش حيت انا قلت باغي لا سوم دي شارج à l'intérieur de la surface de Gauss ماشي لا شارج توتال غير من R1 حتى البتي ار فين كاين هاد لابارتي يعني كتونغلوب غير واحد لابارتي من ديستريبيسيون فوليميك. اوكي ونجي نكمل الكالكول ديالي. دونك كي تيغال ا موان بي اشنو الانتيغرال هنايا غتجيني هي بتي ار موان ار 1 الانتيغرال هنا من 0 ل 2 بي دي زد ماش كيفاري دي زد من 0 لاش لا اوتور ديال لا سيرفاس دو غوس حيت باغي لي الشارج كي سيتوي ا لانتيريور دو لا سيرفاس دو غوس. هادي غتجيني 2 بي من 0 ل اش هو اش. دونك هنايا هذا دونك يلا لا سوم دو كيو ا لانتيريور في هاد لوكا لا سوم دو كيو ا لانتيريور ايغال ا كوا ايغال ا كيو بولاريزاسيون هنايا هي موان 2 بي فوا R1 فوا H فوا P ها سيرفاسيك بلس كو فوليميك شنو هي موان بي فاكتور دو كوا فاكتور دو R موان R1 فوا 2 بي H كي تيغال كوا عندي موان 2 بي R1 H P عاوتاني هاد لو موان مع لو موان شنو تعطيني موان هي بلس بي فوا R1 في 2 بي H شنو تبقى لي هنايا
هي moins 2pi RH fois petit p. هاد R1 شنو عندي هنا؟ لو موان ولو موان هي بلس، غتمشي مع هادي. إلا نشرت هاد l'expression هذا. P fois R1 fois 2P fois H. Avec le moins est plus. هذا هو la somme de Q à l'intérieur. Donc, théorème de Gauss pour le champ électrique. شنو غتجيني؟ هو le flux du champ électrique égale à la somme de Q à l'intérieur divisé par epsilon 0. شنو هو le flux du champ électrique؟ هو 2Pi RH fois E de R. هاد la région. Égale à moins 2Pi RH fois P divisé par epsilon 0. غتمشي 2Pi R مع 2Pi R و H حتى هي غتجيك E de R égale à quoi؟ Égale à moins P sur epsilon 0. Donc le champ في هاد le cas هادي le champ entre R1 et R2 égale à quoi? Égale à moins P suivant ER sur epsilon 0, qui est égal à moins le vecteur polarisation divisé par epsilon 0. La polarisation est P suivant ER. نفس l'expression ولا ماشي نفس l'expression؟ Même expression. Il y a deux méthodes. La méthode الأولى ديال le vecteur déplacement ou la méthode الثانية ديال le théorème de Gauss pour le champ électrique. C'est le champ déplacement. Alors, pour R supérieur grand R. R supérieur grand R2. On dit seulement les charges de polarisation. Je connais pas qu'à la واحد la remarque que la somme totale des charges de polarisation est égale à quoi? Zéro. C'est très bien. Donc toujours عندكم la somme. Donc هذا le cas هذه شنو عندي؟ هذا le cas la somme de Q à l'intérieur égale à quoi? Égal à 0. La somme de Q à l'intérieur égale à Q total polarisation. حيث la surface de Gauss اللي عندي راها هنايا. هذه la surface de Gauss. راه ماشي سفير راه سيلندر. راه بحال اللي غنجي غنقول لك من لهنايا حسبت la surface de Gauss هنايا la surface de Gauss. ها la surface de Gauss عاوتاني السيلندر. والتروازيام كا هي هذه. مزيان. Donc Q total polarisation égale à 0. نقدروا نبينوا عليها égale à quoi Q total égale à quoi نقدروا نبينوا عليها Q total polarisation égale à Q polarisation fois quoi في la surface فاش من surface interne plus Q polarisation في la surface externe plus Q polarisation volumique كامله. يلا كل وحده فيهم égale à quoi Q polarisation في S interne. S interne شنو قلنا double intégrale sigma pi fois ds. Sigma pi est moins p. La surface du cylindre est de pi r1 fois h. يكونوا محفوظين عندكم. Q polarisation في la surface externe. Double intégrale sigma pe fois ds. شنو هي sigma pe? هي plus pi. La surface est de pi r2 fois h. هي la charge portée par le deuxième cylindre. يلا Q polarisation total égale à quoi? Triple intégrale de rho dv. نفس l'expression. هاد l'expression هذا اللي هو moins p r1 ماش كتفاري هاد المره من r1 حتى ل r2 غتجيني هي moins p dr كتفاري من r1 حتى ل r2 حيت راه هنا فين كاين لي شارج هاد المره توتال من r1 حتى ل r2. L'intégrale من 0 ل 2 p de d de θ. L'intégrale من 0 ل h ديال dz égale à quoi? Moins p r2 moins r1 fois quoi? Fois 2pi h. يلا دير la somme totale ديال هادو. Donc Q polarisation totale هي moins 2pi r1 fois h fois p plus 2pi r2 fois h fois p plus هاد l'expression هذا اللي هي moins نعمل moins 2pi نشر زعما 2pi r2 fois h. Le moins avec le moins غير calcul بسيط هذا le moins avec le moins est plus 2pi R1 fois H. Donc هذا غيمشي مع هذا وهذا غيمشي مع هذا. Toujours la somme des charges, toujours la somme des charges de polarisation est nulle. Et là, quand la somme de Q à l'intérieur est nulle, qui fait le champ? Il est 2pi RH fois E de R supérieur à R2 égale à 0. Donc le champ, dans le cas, R supérieur à R2, est nul. Même résultat obtenu par la méthode du théorème de Gauss pour le vecteur déplacement.
وضح لكم الفرق الشباب؟ دراري واش واضح عفاكم؟ Oui. Oui, monsieur. اوكي سوبر. دونك اشنو باقي لي دابا هنايا؟ لا كيسيون الاخر اللي كنت قلت لكم ديتيرميني كوا؟ ديتيرميني Potentiel. C'est très bien. Déterminer le potentiel pour que le potentiel est nul. ضروري تعطيك le potentiel واحد la condition. Donc اشنو غنعمل؟ اشنو كتعرفوا على la relation entre le champ et le potentiel؟ اش كتعرفوا على le potentiel؟ كتساوي moins grade V. Égal à moins grade V. C'est très bien. Le champ électrique toujours égal E égale à moins le grade de V. Donc on joue la question numéro 2, 3 pardon. Calcul du potentiel. Potentiel. V au point M. Je n'ai le potentiel. Toujours E au point M égale moins nabla le grade de V au point M. Le champ qui fait champ, le champ il ne dépend que de R, il est porté par ER. Moins, je n'ai le grade. هذا il ne dépend que de R. وهذا il est porté par ER. Le grade de V يكون la dérivée de V par rapport à R suivant ER. حيت علاش؟ نتوما واش كتعرفوا على لو غراديون؟ لو غراد ديال ان فيكتور اشنا هو؟ لا dérivée de V par rapport à R suivant ER. Dans la base ER et E de θ et E de Z. 1 sur R, la dérivée de V par rapport à θ suivant Eθ. La dérivée de V par rapport à Z. Le champ, il ne dépend que de R. Par raison de symétrie et l'invariance, il est porté par ER. Donc, obligé qu'on ait il est suivant ER, il ne dépend que de R. Donc, mais là, je vais te dire que E de R égale à quoi? Égale à moins D de V sur D de R. Donc, la différentielle de le potentiel égale à moins, mais sache le moins. Alors, bien c'est le moins. Moins E de R fois D de R. Ou un D de V. Donc, pour calculer le potentiel, راه معروفه باللي V égale l'intégrale ديال دي في. يلا pour la condition. شوف فين عطاني la condition اللي رضع لك. هنا كتركز. عطاني le potentiel, عطاني pour que le potentiel est nul R égale à R2. نجي نبدا بهاد لا ريجيون هادي. يعني غنبدا بهاد لا ريجيون هادي. R supérieur R2. حيت بها باش غادي نلقى la condition d'intégration. D de V égale à quoi? Égale à quoi le champ de la région? Oui, le champ de la région externe. Elle est nulle. Donc, D de V égale à quoi? Égale à 0. بمعنى إذا كانت D de V égale à 0, V pour R supérieur à R2 égale à quoi? واحد la constante نسميها C1, une constante d'intégration. حيت la dérivée ديال constante هي اللي كتعطيك 0. عندك دير D de V égale à 0 donc V égale à 0. Non, عاد كتجي كتشوف V lorsque R égale à R2 égale à quoi? Égale à 0. هذا الكونديسيون اللي عطاني كونديسيون. ضروري كيعطيك شي كونديسيون باش تحسب البوتونسيال ضروري في ليكزيرسيس. R égale à R2 فين نعوض؟ يعني C1 pour R supérieur à grand R2 نعوض في هاد لا فونكسيون يعني C1 égale à quoi? Égale à 0. Donc finalement V de R supérieur à R2 égale à 0. شباب واش كلشي فهم هادي؟ راه بسيطه. مشيت تعوض في هاد لا كونديسيون في هاد ليكواسيون هادي. شباب واش مفهوم؟ واش واضح عفاكم؟ شويه السر ممكن تعاودها. اشنو قلنا؟ اشنو بارتي اللي ما فهمتيش؟ عطيني كيستيون. ماشي باش ما نعاودش. اشنو اللي ما فهمتيش؟ اشنو بارتي اللي نعاود؟ من خديتي ار ايكال ار 2 ها انت هذا عطاها هذا كونديسيون ديال ليكزيرسيس عطاها ليا هو. فين غنعوض انا ار ايكال ار 2 فاش فونكسيون فين غادي نعوض؟ نعوض هنايا بوغ ار سوبيريور ار. نعوض هنايا داله مجزاه كما كشفتوا في الرياضيات. فونكسيون ديفيني بار بارتي في بوغ ار سوبيريور ار 2 غنعوض هنايا. V lorsque R égale à R2 égale à C1 ou égale à 0. Donc C1 égale à 0. D'où le potentiel, il est nul.
ما عرفتش شنو اللي ما فهمتيش هنايا. وي بس ماشي مشكل. لا فين هو البروبليم؟ لي أنا لا لي. ديزاكتيفيو لي ميكرو تمام. دونك ها انت R supérieur à R2 فين غادي نعوض في النقطة R égale à R2. دونك في هذه النقطة بحال غتقول V lorsque R supérieur à R2 et la valeur de R prend la valeur R2 دالة كنجي كنعوض في R2 يعني هذا كيساوي C1 وراه نول دابخي لا كونديسيون. دونك C1 il est nul donc هذا égal à 0 مزيان. دونك pour la région الأخرى شنو هي la région الأخرى؟ pour R compris entre R1 et R2. يلا لو champ هنا كيفاش عامل لو champ égal à moins P sur epsilon 0. Super. D de V égale quoi? Moins E de R fois DR. Moins E de R fois DR. Le moins avec le moins, ça t'attaque plus. Il y a P sur epsilon 0 fois D de R. يلا intégrer égale à P sur epsilon 0 constante, l'intégrale de DR. Égale à quoi l'intégrale de DR? شحال من واحد اللي كيغلط فيكم كيديروا الاغلاط بالاغلاط اللي كديروا الشباب كتجي كتعوض ب R1 هنايا وتعوض ب R2 ودير لي R2 موان R1. هذه كنت كنديرها في لا شارج حيت لا شارج كنعرف لا زون فين كاينه. من البوتونسيال هنايا راه كنانتيغري بلس اون كونستانت دانتيغراسيون. هذه من الاغلاط اللي كيديروا الدراري. دونك هذا هو P sur epsilon 0. اشنو هي البريميتيف ديال دي ار؟ هي R بلس واحد لا كونستانت دانتيغراسيون ضروري. دونك هذا هو البوتونسيال في هاد لا ريجيون هادي. هاد لا كونستانت سي 2 elle est déterminée à partir de quoi؟ شي واحد يجاوبني الا كنتو باقيين عاقلين في لاني ديغيير اون الكتروستاتيك. لي كونستانت في البوتونسيال الكتروستاتيك اشنو هما لي بروبريتي ديال البوتونسيال على لا كونتينيتي و ديسكونتينيتي؟ وي le potentiel électrostatique toujours il est continu. Donc la constante C2 est déterminée à partir quoi? La continuité du potentiel en R égale اش من région R égale à R2. حيت انا بادي هنايا ها R2 عندي هنا كنعرفوا البوتونسيال وباقي هنا R2. بمعنى شنو غتقول لي دابا الا قلت لك V lorsque R pour R supérieur à R2 et R égale à R2 mathématiquement parlant دالة متصلة يعني كتساوي هاد لا ليميت ا droite الى لا ليميت ا gauche pour R inférieur à R2. اوكي R égale à R2 غتقول لي هذه شنو هذه هي V ديال R2 بلس وهذه هي V ديال R2 موان. الا باقي عاقلين على لي ليميت نجي نعوض هنايا V في R2 بلس يعني R supérieur à R2. R supérieur à R2 كيف عامل لو بوتونسيال؟ elle est nulle. nul V في R2 موان غنجي نعوض ب R2 يعني فين ما نشوف بتي R نعوضها ب R2. donc P sur epsilon 0 fois R2 plus C2 égale à 0. donc la constante C2 égale à quoi? هي moins P R2 divisé par epsilon 0. متفقين؟ شكون عنده شي كيسيون هنايا؟ شكون عنده شي كيسيون هنايا؟ واش واضح؟ toujours les constantes بالنسبه للبوتونسيال الكتروستاتيك sont déterminées à partir de la continuité. سطروا على هذه la continuité du potentiel. دونك لقيت لا كونستانت سي 2 نجي نعوض. دونك لو بوتونسيال في هذه لا ريجيون راه هو P fois R sur epsilon 0 plus la constante اللي هي moins P fois R2 divisé par epsilon 0. Donc le potentiel entre R1 et R2 est égal à quoi? Égal à P divisé par epsilon 0 R moins R2. شحال من واحد كيغلط كيجي يحسب لو بوتونسيال ديال E égal à moins grade V كيدير D égal à moins grade V. لا راه E le champ électrique ماشي le vecteur excitation vecteur déplacement. non pour le champ électrique. يلا يلا دابا شي واحد في الشباب يجاوبني شنو غنعمل هنا واش فهمتي واش نشوفكم واش فهمتيو. pour R inférieur à R1 déjà le champ في هاد لا ريجيون كيفاش عامل elle est nulle. donc D de V égale à moins E de R égale à 0. donc V في هاد لا ريجيون égale à quoi?
يلا شي واحد في الشباب يجاوبني. constant. Égale à constante. C2, هذه نسميها C3. C3 elle est déterminée à partir de quoi? C3 est déterminée à partir quoi? La continuité du potentiel en R égale à R1. بمعنى غتقول لي V lorsque R supérieur à R1, R égale à R1 égale V lorsque R inférieur à R1, R égale à R1. بمعنى هذه هي la limite A droite وهذه هي la limite à gauche. يلا فاش غنعوض؟ V في R1 plus راه هذا هو R inférieur à R1. غنجي نعوض هنا غتجيني P sur epsilon 0 فين ما نشوف بتي R كتاخذ la valeur R1 R1 moins R2 égale à quoi? V في R1 moins V في R1 moins يلا égale à quoi? V في R1 moins الدري اللي قبل سولني على ما فهمش علاش درنا سي 1 ايكال 0 في في ار 1 موان ايكال كوا ما Zéro. كتعلق نعم Égal à 1, égal à 0. لا في في ار 1 موان ايكال كوا ما نورمالمون شوف في في ار 1 بلس في في ار 1 بلس في في ار 1 بلس كنعوض ار 1 كتاخذ ار 1 بتي ار كتاخذ لا فالور ار 1 حيت هاد ليكسبرسيون يتعلق بار هنا الجهد الكهربائي لو بوتونسيال الكتريك ايغال ان كونستانت كيساوي ثابته ما كتعلق بار دونك كيل كو سوا لا فالور دو ار كياخذ سي 3 دونك هذا في ار 1 موان هي سي 3 دونك من هنا انت لقيت لا كونستانت سي 3 دو لو بوتونسيال pour R inférieur à R1 égale à C3 اللي هي P sur epsilon 0 fois R1 moins R2 وهذا هو البوتنسيال الكتريك متفقين دونك اون تو بوان من لاسباس لو بوتنسيال الكتريك il prend donc pour R inférieur à R1 ها la valeur ديالو هي P sur epsilon 0 R1 moins R2 entre R1 et R2 il prend la valeur quoi اللي هي P sur epsilon 0 R moins R2 pour R supérieur à R2 il prend la valeur R supérieur à R2 et le nul. Voilà, il a atteint la condition كاع هو. Donc متفقين هذا هو le potentiel électrostatique en tout point de l'espace en fonction du paramètre du problème. متفقين الدراري؟ ما عندكم حتى شي كيسيون في هذه لابارتي هذه؟ شكون اللي عنده شي كيسيون؟ شوف لي كيسيون ديالكم. لي كيسيون ديالكم الشباب. اوكي غنزيدكم واحد الدوفوار اخر هاد المره ما نعطيكمش الفيكتور بولاريزاسيون نتوما اللي تلقاوها لي انطلاقا من الاخر دونك غنعطيكم واحد الدوفوار ركزوا معايا فيه مزيان هنايا بروبليم 2 1 درنا هذا بروبليم 2 حاولوا نشوفوا جميع الحالات اللي ممكن تاخذوا سفير ديليكتريك بورتون دي شارج ليبر سفير ديليكتريك portant des charges volumiques libres. Donc, on va considérer une sphère diélectrique de classe. Donc, une sphère diélectrique de classe A بعد المره فاش تسمع دو كلاس A كتكون في لي دوني ديال ليكزيرسيس دو كلاس A بمعنى راها ميليو لينيير هوموجين ايزوتروب عقل مزيان ميليو لينيير هوموجين ايزوتروب دو رايون غران تير اوكي كونتيان فيها دي شارج ليبر كيقولها لك في لي دوني كما قلت لكم كونتيان اون densité uniforme volumique uniforme de charge libre ρL uniforme. Première question. Donc, allez devoir aller كنعطيكم هاد الدراري راه باش انكم تحاولوا معاهم. Donc, en appliquant le théorème de Gauss déterminé, donc en appliquant
le théorème de Gauss déterminer le vecteur d'excitation ou le déplacement en tout point M de l'espace. Deuxième question. Déduire le champ électrique. En déduire le champ électrique. Donc ولكن ما عطيكش البولاريزاسيون. دونك هنا خصك تركز مع ليكزيرسيس هذا ولا لا؟ ولكن راه ميليو لينيير هوموجين ايزوتروب. يعني لا بيرميتيفيتي ديالو هي ابسيلون. دونك غترجع لي فورمول ديال اللي عطيتكم بالنسبه للوكا ديال الميليو كا بارتيكولير ميليو لينيير هوموجين ايزوتروب. Troisièmement, عاد قلت لك déterminer le vecteur polarisation. Déterminer le vecteur polarisation. Normalement, في les exercices اللي دازو انا كنعطيك البولاريزاسيون كتحسب لي الشارج دو بولاريزاسيون كتحسب الدو نو هاد المره عطيتك ميليو ديليكتريك لينيير هوموجين ايزوتروب c'est-à-dire milieu de classe A. Appliquer le théorème de Gauss pour calculer D. عطيتك لي الشارج ليبر بعدا راه كاينين هنا هاد المره. Le champ électrique détermine le vecteur polarisation. عاد موراها طلبت منك quatrièmement déterminer les distributions de charge de polarisation. Déterminer et les distributions de charge ou la calculer les charges de polarisation. بمعنى sigma polarisation ou repolarisation. متفقين؟ Cinquièmement, déterminer sigma P et repolarisation par une autre méthode. Par une autre méthode. Donc, ركز مزيان في هذا l'exercice هذا. Montrer que le potentiel au centre de la sphère, au centre O, vaut V au point O égale à quoi? Égale à 3 fois epsilon R plus 1, la epsilon relatif, la science اللي faite, sur 2 epsilon R fois rho L fois le rayon R au carré divisé par 3 epsilon 0. Donc, هذا l'exercice هذا البروبليم هذا الله يرضي عليكم حاولوا انكم تجاوبوا عليه. دونك هذا راه كان اكستريم واحد ليكزامان. متفقين الشباب؟ متفقين؟ مسيو نعم. ولكن تجيك غو ليبر واش بوزيتيف ولا نيجاتيف؟ غو ليبر يونيفورم تقدر تاخذ كتساوي واحد لا كونستانت بوزيتيف ما عنديش مشكل. ما كتضيف والو في لي كالكول. لا حيت كانت نيجاتيف غتكون كلشي مقلوب. علاش مقلوب؟ الا كان شوف غتبقى نيجاتيف غتعوض بغو ليبر غتبقى تعوض انت بغو ليبر. ما عطيتكش لا فالور ديالها ما قلتلكش ايغال موان 3 كذا كولوم بار متر كوب ولا كذا. عوض بغو ليبر لي كالكول ديالك تابليكي التيوريم دو غوس. كتلاحظ راه في لي زيكزيرسيس الاخرين انا كنعطيك البولاريزاسيون هنا لا راه انت غتلقاها وتلقى لي الشارج دو بولاريزاسيون باغ دو ميثود كما قلت لكم. حنا كنشوفوا لو كور مي في لي بروبليم تيبانوا لنا كناخذوا دي زاستيس اخرين جدادين. دونك هذا قلت لكم راه اكستريم واحد ليكزام. فاش تسمع ميليو ديليكتريك دو كلاس ا راه ميليو لينيير هوموجين ايزوتروب باش ما تقولش بعض المرات. وها لو فيه البوتونسييل فيه لو شون. دونك هذا بروبليم تيب. يلا الشباب نخليكم اللهم يسر وحاولوا انكم اللي دار شي محاوله يحاول يصوروا في الكوب ولا سكان بي دي اف ويحطوا احسن من لي فوتو كيكونوا مخربقين.